السلام عليڪم. وعليڪم السلام مسٽر عاشق خوش آن؟ خوش آن خوش. مونکي پنهنجا پئسا ڏي يار ڦٽاڪا تنگ نه ڪر يار مونکي هروڀرو خامخواه. اڙي سلام نه دعا ڏي کي چوان منهن خراب ڪري ويٺو آهين جڙي ڀڳو ٿو وڃان. سلام ڪيان معتبر کي وڏي منهنجي دل ٺاري ٿي ها نه. اڙي دوست آهيون نه. دوست آهيون جنهن مهل پاڻ کي ضرورت هئي مسٽر عاشق اڄ مجبوري آهي مونکي هزار رپيو ڏي اڙي مان توکي انهي مهل پيو ڪڍي ڏيان هاڻي مان فوني ٿو ڪيان ته نمبر بند الائي ڪاٿي ٿو ڪمائين الائي ڪاٿي ٿو رلين نڀاڳا مون کي ته خبر ئي ڪونه ٿي پئي. اڙي بابا منهنجو ڪم ٿيڻ وارو آ وڏو ڪم ٿيڻ وارو آ تنهنجا پئسا اهي تنهنجا پئسا ڪجهه به ناهن. لڳي ته نٿو ٿي به سگهي ٿو ڪهڙو وڏو ڪم تنهنجو ٿيڻ وارو آ. بابا وڏو ڪم. ڪهڙو وڏو ڪم آ تنهنجو ٻڌاء نه ٻڌاء مون کي خبر ته پئي. بابا شادي ڪيان ٿو هڪڙي امير آ وڏي. امير! ها. لڇڻ ڏسو، حال ڏسو، اڙي امير توسان شادي ڪندي؟ بابا ڇو نه ڪندي يار. وڏي ڳالهه آ يار توسان شادي ڪندي امير. هو به واندي آ. ڪونهيس ڪم ڪار جي لاء هن کي به ٽيڪ کپي. مڙس معنيٰ مري ويو اٿس؟ ها. اڇا معنيٰ رنڙ آهي. اڙي بابا رنڙ کي ڇا ڪندين؟ مال واري آ نه مال واري. اسان به جوئي گلزار روز پاسا ڏيندو آهيان ته هيڏئون هوڏئون هوڏئون. اڇا. سمجهين ها ڪم ٺهي ويندو. شادي ٿي وئي نه پوء ته عيش آهن بابا. تنهنجا باقي هيترا پيسا پيسن جي ڪري سائين ايڏي تون تڪڙ ڪرين ٿو تنهنجا پيسا ڇا آهن ڪجهه به نه آهن. يار ڦٽاڪا مون کي به ته ضرورت آهن نه ضرور مون کي پنهنجا ڪم ڪاريون ڪرڻا آهن ائين ته نه آهن يار. بابا کوڙ پيسا ٿيندا کوڙ صفا گاڏين تي گهمنداسين هاڻي ڪم ائين سمجهه ته ٿي ويو آهي ٺهي وئي آهي. اڇا ها اهو ها. ڪيئن ڀلا؟ اڳي گاريون ڏيندي ها. هاڻي بجا ٿي ڏي. اڙي حالت آ اڳي گاريون ڏيندي هاڻي بجا ٿي ڏي معنيٰ ٺهي وئي آ. نڀاڳا چنڊا پادر کائيندين. اڙي پادر بجا ڏنئي کلي ڏنئي نه. کلي ڏنئي ائين ٻڌاء نه. اڄ معنيٰ اڌ ٺهي وئي نه. ائين ٻڌاء نه ته بجا ڏنئي کلي ڏنئي. ها. معنيٰ هو چوندا ني هسي ٿو ڦسي. ها. اڇا مان به چوان يار هي ڦٽاڪو ڪنهن وڏي جگاڙ ۾ لڳل آ مون کان جيڪو ڀڄندو ٿو وتي. بابا ٿي ويندو نه ڪم. چريا هاڻي کلي بجو ڏنئي ته معنيٰ اڌ ٺهي وئي نه معنيٰ. اڇا. ها باقي تنهنجا پئسا تنهنجا پئسا ڏينداسين بابا. ها. ها. يار ڦٽاڪا ڳالهه ٻڌ ماڻهو نه پاڻ تي کلائي نه مون تي کلائي ڏس پنهنجي ياري يا بچپن جي دوست آهون ڀائر آهون مان تنهنجي مدد ڪئي سڪ ۾ قرب ۾ هاڻي سڪ قرب ۾ تون به ڏئي جان ڇڏائي هروڀرو چار ماڻهو کلندا سٺو ناهي پوء. بابا ٻه ٽي ڏينهن بيهه. گهڻا ڏينهن بيهان؟ پهرين تائين. نه با پهرين تائين چريو آهين نه پهرين الائي پري آ پهرين تائين نه بابا مونکي. ڀلا 20. اڙي نڀاڳا 20 به پري آ اڄ 5 تاريخ آ. پوء 20 ڏينهن ڪهڙا پري آهن؟ 15 ڏينهن مذاق سمجهيا تو. نه با مون کي پئسا کپن ضرورت آ مون کي پئسا وٺي اچ مان پوء ويندم ڀلي ڇا به ٿئي. يار ائين نه ڪر يار بابا هاڻي ٿوري وڃي ڪم بچيو آ ادي کي چوان اچي ضد ڪئي ٿي. هاڻي سائين تون به لهين ٿو خواب هاڻي اهي تنهنجا خواب جڏهن پورا ٿين. اڙي خواب ناهن. ٻيو ڇا آهن باقي. چريا ڪم ٿيندو پئسا جام بابا جام پئسا. ڪم ٿيندو لڳي ته نٿو ٿي به سگهي ٿو. يار پر پٽاڪا مهرباني ڪر يار مونکي پنهنجو قرض ڏي. بابا پندرهين تائين هل پندرهين تائين. پندرهين تائين؟ ها ها آخري بس آخري. اڇا. ها آخري. ها ها ڀائو اچان ٿو اچان ٿو اچان ٿو هڪڙو منٽ سر هڪڙو منٽ اچان ٿو. مهمان به آيا.